بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستوں، امید ہے سب بھائی سب ویور خیریت نال ہو گئے۔ دوستوں میں عمران اسلم وڑائچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستوں اج تہاڈے واسطے پانچ چھ جانوراں دی ویڈیو لے کے آیا، ویڈیو کافی لمبی ہے۔ سب جانور تقریباً دوستو ہے فروخت ہو گئے نے، چلے گئے نے۔ کافی دوستاں نے کیا کہ عمران بھائی تہاڈے فروخت والے جانور دی ویڈیو نہیں آ رہی، کہڑے جانور آئی صاحب کول ہے نے، کہڑے فروخت ہو گئے۔ میں کہ انشاءاللہ آج پوری کوشش کراں گا جڑے جانور چلے گئے نے انہاں دی ویڈیو لگ جائے۔ تھوڑی جی ڈیلے ہو جاندی میری طرف ہو، معذرت دوستو، باقی انشاءاللہ اللہ پاک بہتر کرے دا۔ بہت اللہ گاں سی، اللہ پاک آکب بھائی تو نصیب کرے، آکب بری خوش بھی نے، اللہ پاک انہاں دے گھر والوں چونی پینی چگنی دے۔ ساؤ اصیل جانور تے بہت دودھ والی گاں، بہت دودھ والی گاں، بچہ بھی مگر سونا سو، تھن چڈا سونا ہے، نسل چنگی، خوبصورت جانور ہے، دودھ گاں کول بڑا تے دودھ دے دی بھی سنبھائی بھی انہاں دی بڑی ہے۔ تے ساڈے کول ماشاء اللہ دوسرے دن دوستو ادھے کول چار کلو دودھ سی دو تھنا چوں۔ اللہ پاک نصیب کرے نے جی، چونی پینی چگنی دے نے جی، اگاں دے نصیب۔ باقی اللہ پاک خیر و عافیت نال لے گاں بھی پہنچ گئی ہے، دوسری گاواں بھی شاہوراں دیاں پہنچ گئیاں نے، مجھ وہ بھی ایک گھر کی آئی ہے، وہ بھی اج میرا خیال چلی گئی ہے، اللہ پاک وہ بھی خیر و عافیت نہ پہنچائے جی۔ دوستو ان شاء اللہ تہاڈے نال گپ شپ بھی لگتی رہے گی، چینل تے بھی رونق میلہ لگتا رہے گا۔ ان شاء اللہ اللہ نے لائے ہے، اللہ پاک لائی رکھے کل دا بھلا تے کل دی خیر ان شاء اللہ۔ باقی دوستو انسان کوشش کر سکتا ہے، باقی اللہ پاک بہتر کرتا ہے، ہوتا ہوگا جو میرے رب نو منظور ہونا ہے۔ اپنی پوری کوشش کرنے ہاں حاجی ہوری جی، میں بھی جتنا کو ٹائم دے سکیے جتنا کر سکیے کرتے رہنے ہیں، جس طرح نہ اچھے تو اچھا کوشش کری جی، مال لے کے بھی ہر قسم کا ہلی۔ دوستو ساری اپنی کوشش ہوں گی کہ چنگے تو چنگا جانور لیا بھی ہے، کہ وہ فائدہ ہے چنگے جانور دوستو۔ دو ہزار بار سی، لیکن جانور چنگا ہوئے دوستو وہ تکلیف نہیں دینا، تو جانور ماڑا ہوئے دو ہزار گھٹ بھی بھرے ہوئے تو دوستو وہ سارے رڑ گئے ہوں، لیکن کچھ لوگ اس گل نہیں سمجھتے۔ تو باقی کوشش پوری کرتے ہیں کہ جانور چنگے تو چنگے لے کے آئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی اللہ پاک خیر کرے تو دوستو، لا الہ الا اللہ، انشاءاللہ دعا گواں دوستو، دعا من اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال اینوں اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے۔ جناب اسی یہ گائے تلہ گنگ حاجی عاقب صاحب نو بھیج رہے ہیں، اللہ پاک انہاں نصیب کرے، اللہ پاک خیر خیریت نال پہنچائے نے، اللہ پاک اجے سا لمحہ کرے، اللہ پاک اجے دودھ پینا نصیب کرے نے۔ بہت شکریہ جی، السلام علیکم۔ جی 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 دعا گواں دوستو، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو جی، فی مان اللہ جی۔ باقی اللہ پاک خیر کرے گا انشاءاللہ اللہ پاک بہتر کرے گا دوستو۔ دوستو یہ گاں تلا گنگ گئی ہے، پہنچ گئی، اللہ پاک انہاں نصیب کرے چونی پینی چگنی دے، اللہ پاک سال میں کرے جی، آمین یا رب العالمین۔ جی ٹھیک ہو گیا شاہ،
ਅੱਛਾ ਜੀ, ਮੈਂ ਇੱਕ ਮਾਜ਼ਰਤ ਨਾਲ ਇੱਕ ਦੋ ਮਿੰਟ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਕਾਲ ਕਰਨਾ, ਮੈਂ ਗੱਡੀ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕਾਲ ਕਰਨਾ। ਮੈਂ ਹੁਣ ਬੈਠਾ ਬੱਚੀ ਗਾਏ ਨੇੜੇ ਕਾ ਛੱਡਣ ਫਿਰ ਨਾ ਛੱਡ।
ਬੰਦਾ ਚੰਗਾ ਸਹੀ ਕਰ ਦਿਆ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਕਰ ਦਿਆ।